السلام علیکم جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ، جتھاں پاکستان سرائیکی پارٹی دے طرفوں رہبر سرائیکستان کانفرنس کیتی گئی، جیندے چ پورے پاکستان توں قوم پرستاں نے شرکت کیتی۔ اور اگر اساں گل کروں تے پاکستان دی تمام سیاسی جماعتاں دے نمائندیاں نے وی شرکت کیتی۔ ایں ٹائم ساڈے نال مرکزی صدر ملک اللہ نواز وینس صاحب ساڈے نال موجود ہن۔ اساں آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول جانسوں کہ اج دی کانفرنس دے حوالے دے نال آپ کیا فرمیسن اور کیا پیغام ڈیسن۔ جی سر۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ جھوک، رضوان صاحب۔ جیویں کہ تساں ہنے فرمائے، بلکہ ڈسے کہ اج ساڈی پاکستان سرائیکی پارٹی دی 35ویں یوم تاسیس ہئی۔ اساں ایکوں رہبر سرائیکستان دا ناں ڈیندے ہیں، کیونکہ رہبر سرائیکستان بیرسٹر تاج محمد خان لنگاہ نے اپنی زندگی سرائیکی کاز واسطے، سرائیکی قوم واسطے، ایں دھرتی واسطے وقف کیتی اور اپنا جو دنیاوی سرمایہ یعنی جائیداد، او وی قربان کر ڈتی سرائیکی قوم تے۔ ایں سفر بہت سارا کیتا اپنی زندگی وچ۔ اج کل ایں وقت انہاں دی بیٹی نخبہ تاج لنگاہ ایں تحریک دی، پاکستان سرائیکی پارٹی دی قیادت کریندے پئین اور میں بطور صدر انہاں دے نال کم کریندا پیاں۔ شکر ہے الحمدللہ کہ اساں لوگاں تک ایہہ پیغام پہنچائے، شہراں چ پہنچائے، دیہاتاں چ پہنچائے، میڈیا تے پہنچائے، اخباراں چ ڈتے۔ اج پوری سرائیکی وسیب وچ میں اللہ توں ڈر کے گال کرینا کہ پوری سرائیکی قوم اپنے صوبے دے تانگھ وچ بیٹھی ہے۔ ایں ویلے میں اگر ایہہ آکھاں کہ سرائیکی دھرتی تے راہون والا نون لیگی، پیپلز پارٹی، پی ٹی I والا یا عام جماعتاں والے، تمام تے تمام ایں چیز دے متفق ہن کہ ساڈا صوبہ علیحدہ ہونا چاہیدا ہے اور صوبہ سرائیکستان ہونا چاہیدا ہے۔ کیونکہ اوہدی وجہ ایہہ ہے کہ تخت لاہور دی جیہڑی پالیسی ہے، جاگ پنجاب دی جیہڑی، جاگ پنجابی جاگ دا جیہڑا نعرہ ہے، اوہ اتنا، مطلب ہے، اوہ کوئی بے بنیاد نعرہ ہے کہ ہک اقلیت دی چند ضلعیاں دی ہک پنجاب ہے، یعنی لاہور صوبے دے جیہڑے چند ضلع ہے، اور اوہ پورے پاکستان تے قابض ہن، اور پاکستان تے قابض ہون دے بعد تمام وسائل تے قابض ہن کہیں نہ کہیں شکل وچ۔ لہذا اوہ لوگ پاکستان دی نمائندگی نہیں کریندے۔ صوبہ، ایں وڈے صوبہ، 13 کروڑ صوبہ جیکوں اوہ پنجاب آہدن، ایندی وی نمائندگی نہیں کریندے، ایں عوام دی نمائندگی نہیں کریندے۔ اج ایں کٹھ اچ ایں لوگاں نے، ایں وسیب دے لوگاں نے، تمام سیاسی جماعتاں دے لوگ، تمام سرائیکی جماعتاں دے قائدین اور لوگ کٹھے تھئے اور یک زبان ہن کہ ساکوں صوبہ سرائیکستان چاہیدا ہے، علیحدہ چاہیدا ہے۔ ایں واسطے میں گزارش کریساں، ایں ویلے جتنی پارٹیاں ہن، یعنی سب توں وڈی جماعت پی ٹی I جیکوں لوگ آہدے ہن، اوندے بعد پیپلز پارٹی، اور میں اوکوں نون لیگ کوں تریجے درجے دی جماعت سمجھدا، کیونکہ ایک چھوٹی سوچ دی جماعت ہے جے اوندے قائدین، اور اوہ اگر صحیح معنی سرائیکستان صوبہ بنا ڈیون تاں ترتیب کجھ ایویں ہی ہوسی۔ اور چاہیدا ہے کہ ایں ویلے سارے لوگ متفق تھی کے، تمام جماعتاں کٹھے تھی کے ملک دی خاطر، ایں دھرتی دی خاطر، ایں مہنگائی توں نجات، قرضے توں نجات، مسائل توں نجات حاصل کرن واسطے متوازن آبادی دے صوبے بناون، تمام قوماں کوں حقوق ڈیون، خاص طور تے سرائیکی قوم کوں۔ جیلے برابر دے صوبے ہوسن، برابر دے حقوق ہوسن، تمام لوگاں کوں موقع ملسی کہ اوہ افسر وی بنن، اوہ جج وی بنن، اوہ جرنیل وی بنن، اوہ کلرک وی بنن، اوہ انڈسٹری دے مالک وی بنن اور اوہ پاکستان دے مالک بنن۔ لیکن جیہڑی موجودہ شکل ہے، ایندے چ ایہہ ناممکن ہے کہ پاکستان ترقی کرے۔ اچھا ملک صاحب، ہک دا ہک سوال کریساں، جیویں کہ ایں ٹائم اگر اساں پاکستان دی صورتحال ڈیہدے پئے ہیں، مہنگائی دا عالم تہاڈے سامنے، بے روزگاری تہاڈے سامنے، تاں تہاکوں کیا لگدا ہے کہ آون والے الیکشن توں پہلے پہلے صوبہ سرائیکستان دا قیام، کیونکہ ایں ٹائم سرائیکی تہاڈے طرفوں جیویں کہ آواز پھیلی ہے دیہاتاں دے وچ، شہراں دے وچ، اج والے پروگرام وچ وی میں ڈٹھا کہ پورے پاکستان توں جیہڑے قوم پرست ہن پئے، جیویں کہ رسول بخش پلیجو صاحب دی پارٹی دے لوگ ہن، بلوچ ہن، دیگر جتنے وی قوم پرست ہن، انہاں نے سارے نے اتفاق کیتا ہے تہاڈی ایں پروگرام دے اتے اور سارے نے اپنی اپنی گفتگو کیتی ہے۔ تاں کیا سمجھدے وے، آون والے الیکشن وچ صوبہ بندا ہویا نظر آندا پیا؟ دیکھو، آون والے الیکشن چھوڑو، اساں تاں ہر ویلے امید وچ آں کہ صوبہ سرائیکستان فوری بننا چاہیدا ہے۔ اور اساں امید کریندے پئے آں ساریاں جماعتاں کولوں، سارے لوگاں کولوں کہ صوبہ سرائیکستان ایں واسطے بنے کہ ایندے پاکستان دا فائدہ ہے۔ ایہہ پاکستان دے لوگوں کوں ہی حقوق ملسن، پاکستان دے لوگوں کوں ہی روزگار ملسن۔ میں اگلے الیکشن تک نہیں ونجنا چاہندا۔ میں تے آہدا پیاں کہ جیویں ہن ایہہ پارٹیاں دا کوئی گفت و شنید دا رستہ نکلنا، ڈائیلاگ دا رستہ نکلدا پئے، یعنی پی ٹی I آ ونجے، پیپلز پارٹی ہووے، نون لیگ ہووے، اپنا جمعیت علماء اسلام ہووے، تاں انہاں کوں میرے خیال ہے پاکستان دا سب توں پہلا مسئلہ صوبہ سرائیکستان دا حل کرنا چاہیدا ہے، اور پہلا جیہڑا مطلب ہے پاکستان دی بہتری واسطے صوبہ سرائیکستان دا قیام ضروری ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں اپنے خطے دی آواز کوں بلند کیتا ہے۔ او بیشک روہی چولستان دا مسئلہ ہووے، تھل دا مسئلہ ہووے، یا سرائیکی حوالے دے نال کوئی پروگرام ٹانک توں گھن کے کراچی تک کہیں وی جگہ تے ہووے، تاں آخر دے وچ جھوک ٹی وی ڈیکھن والے ناظرین کوں کیا پیغام ڈیسو؟ ماشاءاللہ، تساں ساڈے دوست ہو، ایں دھرتی دے ہو، محنت کریندے ہو اور جا جا تے ونج کے ایں دھرتی دی خدمت کریندے ہو، اور اللہ تعالیٰ تہاکوں ایندا صلہ ڈیسی، ایں قوم دی آواز اٹھاون دا، ایں قوم دی خدمت دا، اور ودھ چڑھ کے اللہ تعالیٰ تہاکوں موقع دیوے تاکہ اپنی قوم دی خدمت کرو تے ایہہ قوم اپنا صوبہ، اپنے حقوق، اپنا روزگار حاصل کر سکے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کرنے پئے ملک اللہ نواز وینس صاحب، آپ پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر ہن، اور یقیناً اج دے پروگرام دی اگر گل کیتی ونجے تاں پورے پاکستان توں تمام جیہڑے قوم پرست جماعتاں دے نمائندے جیہڑے ہن، اج ایہہ پروگرام وچ موجود ہن۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔